مشي الدنيا راه مشي الدنيا ما من بيتني سهرها راني مهمني يا راني موترني عشتك صعيب وعراق راه مشي الدنيا راه مشي الدنيا ما من بيتني سهرها راني مهمني يا راني موترني الزول في اللون ايت ما يسمى الزول مقران كان هذا سمير التومي عشقك صعيب وواعر لا هنا سهل انا يا الزول في اللون ايت ما يسمى الزول مقران دونك بور سيت سيكوند فيديو On va parler un petit peu des gens qui continuent toujours à manifester, surtout les démocrates. Et pourtant, on les a prévenus, je ne sais pas quel est l'intérêt des démocrates de continuer à manifester aujourd'hui et demain, ou je ne sais pas, ou ces jours-ci, aux côtés des intégristes islamistes, hein, qui sont les plus nombreux, qui sont, si vous voulez, la majorité, hein, donc la majorité. Ce n'est pas uniquement le Hirak, hein, qui nous intéresse, mais si je pose la question aux démocrates, je leur dis, écoutez, vous êtes en train de manifester et vous voulez faire tomber ce régime. D'accord, imaginons que demain ce régime va tomber. Demain, M. Tebboune, hein, et compagnie, ils vont vous remettre les clés, hein, de l'Mouradia et vous dire voilà la clé de l'Mouradia. Est-ce que, moi je pose la question, est-ce que vous, les démocrates, vous allez diriger le pays? Forcément, vous n'allez pas dire oui, parce qu'on ne vous laissera pas. On ne vous laissera pas. Regardez ce qui s'est passé en Tunisie, quand Ben Ali est tombé. Est-ce que ce sont les démocrates qui ont pris le pouvoir? Non. Regardez en Égypte, par exemple. Est-ce que ce sont les démocrates qui ont pris le pouvoir après que Moubarak a été évincé? Mais non. Je vous dis, dans tous les pays à majorité musulmane, et ceux qui ont, tous les pays qui instrumentalisent l'islam à des fins politiques, il est vraiment impossible. Impossible pour les laïcs comme moi, ou pour les démocrates comme moi, ou pour les républicains, de venir prendre le pouvoir. Impossible. Il est vraiment impossible. Surtout, comme ça, avec cette politique algérienne, hein, qui est basée sur, sur le passé révolutionnaire, hein, elle est construite sur le passé révolutionnaire, ou sur l'islam. Donc, on n'a aucune chance. Je ne sais pas, j'ai parlé en français, je vais parler encore en algérien, en vocabulaire algérien, peut-être les gens vont comprendre. Zulf l'aounait ma isma, ana habit nefhem haja wahda. Nas mazalou, c'est-à-dire nata les démocrates, hein, ou les républicains, li mazalou yukhrjou, hein, fi masirat ma le hirak li smou hirak. D'ailleurs, le hirak hada mahouch algérien. كيمكم والصبي هذه راه كذا داروه في المغرب وما عارفين جابوا هذه الحكايه هذه حنايا نعرفوا بلي لي مانيفيستاسيون الناس هذو
كيما الارسيدي ربي يهديهم هاد الناس تاع الارسيدي ولا تاع الفافاس ولا تاع هاد المدياس اللي مازالوا يخرجوا يمانيفيستيو مع الاسلاميين في فرد في ويقول لك لا اسلامي لا مكان ني اسلامي ني مكان لا علماني كان عصابه تسرق عيناني وما نعرف واش وما نعرفش. معليش يا سيدي معليش اني معاك العصابه هذه يا سيدي اللي راكم تقولوا عليها نجعلوها سيدي هاد الناس هذو غدوه رايحين يحطوا الاستقاله نتاعهم نمدوا برك مثال ما راهمش راح يحطوا يكونوا متهانين كونوا هانين البلاد دخله وما يحطوش باش نتفاهموا مليح. مي ايماجينو حطوا الاستقاله نتاعهم ها يا سيدي كيفاش تبون يجي من الفاتح نتاع المراديه ويقول لكم تفضلوا روحوا سيروا البلاد. اسكو نتوما ديمقراطيين ولا اللايكيين كيما انا ولا لي ريبوبليكان الجمهوريين هذو رايحين يجيو يروحوا يدخلوا المراديه ويبداو يسيروا نورمال واحد اللي يهضر معاكم. راكم غالطين يا ناس راكم غالطين راهو هكذا صارت في تونس الديمقراطيين سلكوا كيف اسمه جون بيي كيف اسمه لا ديسوليسيون تاع هذو الديكتاتور كتنحى بن علي غادي ماتوا الديمقراطيين قتلوهم كذا ومن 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 بعد شكون جاو؟ ومن بعد جاو الاسلاميين اليوم حاكمين الحكم. شكون راه حاكم اليوم في تونس؟ ردوا بالكم تشوفوا هذا السيد هذا اللي جابوه هذا مسكين البريزيدون هذا والله لا على بالو حتى في الدنيا واش كاين والله لا على بالو راهم يمشيو فيه كاين الاخر يمشي من ندير منا هبط منا لو كان يتحرك ينحيو. شكون اللي يسير اليوم؟ هما لي زيسلاميست راهو عمكم الغنوشي هو اللي يسير داير هو الرئيس تاع البرلمان. ونزيد نعطيكم حاجه رسميه الغنوشي قالهم اذا تحبوا نعاودوا الانتخاب نعاودوا يعاود شوفوا لو كان في تونس يعاودوا 50,000 مره الانتخاب في النهار مش في العامين ولا في الثلاث سنين ولا لو كان ديروا انتخابات حره ونزيهه في تونس في 55,000 خطره نعاودوها في النهار. يخرج لكم الاسلاميين وهذه نورمالمون ما تغيبش عليكم علاه ما تغيبش عليكم؟ كيفاش نتوما في بلد اللي 99.99% الناس اسلاميين حبيتوهم نتوما يروحوا يفوتيو مع الناس اخرين؟ ما كاينش منها لو كان نروحوا باكزومبل مع على باليش انايا نروحوا لفرنسا ونديروا انتخابات ويشاركوا الاسلاميين راح نربحوا ميربحوش يخرجوا دوزيام يخرجوا تروازيام يخرجوا كاتريام من بصح شكون راح يخرجوا الكريتيان هما الاولين هذا الكل نحت الكريتيان يشاركوا في الانتخابات. لو كان نروحوا لالماني لو كان نروحوا لامريكا سي لا ميم شوز من بصح لو كان نروحوا لتونس المغرب الجزائر مصر الذباحين الاسلاميين هما اللي رايحين يحكموا الحكم. دركا الاخرين كانوا اخرين يريبونديو لي ويقولوا لي جاوبوني يا سارتان كي فون بوتيتر مي ريبوندر بور مو دير مي ميسيو les islamistes qui sont en politique, hein, ce sont des gens, comment on dit, honnêtes, ce sont des gens pacifiques, ce sont des gens... Eh ben oui, moi je vous dis, on va discuter. Est-ce que vous avez vu un islamiste, un intégriste islamiste, hein, ou un criminel islamiste qui a assassiné les gens, qui n'est pas passé, hein, comme ces gens-là. Il était comme ces gens-là, il était pacifiste. Mais au fur et à mesure, il va redevenir intégriste. C'est ça. Tous les intégristes, tous les gens du GIA, tous les gens du GSPC, tous les gens de l'AIS, les groupes armés, sont passés tous par ce chemin-là. Auparavant, ils étaient pacifistes, on vous parle, oui, nous sommes démocrates, je ne sais pas ce que vous voulez, je ne sais pas comment je vais vous faire comprendre que les gens qui instrumentalisent la religion ne sont jamais démocrates et n'accepteront jamais la démocratie. Eux-mêmes le disent. Ils le disent eux-mêmes, démocratie, kufr.
اسكو دوكا انا كي ناس تجاوبني وتقول لي يا ولدي انت تهضر على الاسلاميين هادو ذباحين وكذا وكذا، حنا ما نهضروش على هادو، حنا نهضروا على حماس والنهضه، هادو الناس عاقلين والناس كيما قال واحد جايين باش يخدموا وجايين يا ولدي ما كانش منها. خطرش عليه 99.99% نتاع الناس اللي كانوا في الجبال يذبحوا في الناس كانوا حتى هما حتى الصلاه ما يصليوش، والله يا ناس والله يا الصلاه لا يصليوها، وجابوهم بلا عقل بلا عقل بلا عقل، لا اله الا الله قال الله قال الرسول، ادخل المسجد هاو من هنا هاو الكفار هاو معديان الله هاو من هنايا، حتى ولاو مجرمين حتى ولاو مجرمين سي كوم سا. Il n'y en a pas un islamiste modéré et un islamiste, comment dirais-je, fondamentaliste, non. Ou dangereux, ou je sais pas. Non, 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 non. Ce sont tous les mêmes. Ils ont un seul objectif, c'est de faire, d'établir ou d'instaurer un État théocratique, un État islamique, si vous voulez, une doula islamique. Voilà. Voilà ce qu'ils veulent faire. C'est pour ça que je ne comprends pas pourquoi, aujourd'hui, les démocrates sont en train de manifester aux côtés de ces intégristes. Je ne sais pas pourquoi. Je ne sais pas. Même les femmes. Moi, je m'adresse aux femmes démocrates. Je ne m'adresse pas aux femmes qui sont aussi qui sont endoctrinées. Et ces femmes-là, moi, je ne parle pas avec eux parce que, avec elles. Pourquoi? Parce que déjà, ils sont endoctrinés. Donc, je ne veux pas. Il y a des jeunes filles qui ont 18 ans, 20 ans, 25 ans. Parfois, quand je parle avec elles, ils me disent, écoutez, monsieur, s'il vous plaît, ne me parlez rien du tout. On ne veut pas vous écouter. Parlez comme vous voulez. Vous ne pouvez pas nous convaincre. Pourquoi? Parce que ça y est, le cerveau a été, comment dire, ils ont fait un lavage du cerveau à ces jeunes filles-là, à ces femmes-là, ils ne comprennent rien du tout. Ils ne comprennent rien du tout. Ça y est, ils sont comme ça, ils disent, nous, c'est la charia, nous, c'est l'islam, nous, c'est Allah, nous, c'est le prophète, et ils ne veulent même pas comprendre. Quand je veux leur apprendre quelque chose, même si c'est rien, je leur dis, écoutez, ça c'est une... Lampe électrique, regardez, c'est une lampe électrique, regardez, ça c'est une lampe électrique. Alors, ils me disent, oui, mais nous on s'en fout, pour nous, non, celle-là, c'est une arme, mais c'est pas une arme là, c'est une lampe, non. Oui, je sais qu'on sait que c'est une lampe électrique, mais nous on veut rien savoir, écoutez monsieur, ne vous tracassez pas, ne cassez pas votre tête, nous, ça y est, pour nous c'est comme ça. Wa'ala hada, ana nqoul lin-nas, خوتنا الديمقراطيين، خوتنا اللي يحبوا يديروا دولة عصرية، دولة اللي فيها المساواة بين الراجل والمرأة، لازمهم يفيقوا. Je veux par ce message dire aux démocrates et aux républicains, aux laïcs comme moi, ceux qui veulent faire un État moderne, une Algérie moderne, une Algérie laïque, une Algérie qui veut que qui veut que la femme et l'homme soient comment dirais-je les mêmes, arrêtez de manifester avec ces antichristes. Arrêtez, parce que vous êtes en train de leur rendre service. Ne dites pas que oui, nous on va faire tomber ce régime et après entre nous on va voir. Mais non, c'est une faute. Notre ennemi, ce n'est pas ces gens-là qui sont au pouvoir. Ces gens qui sont au pouvoir, ils ont mal géré le pays, ça je suis sûr. Mais ils ne sont pas nos ennemis. Il ne faut pas le dire. Il ne faut pas se tromper d'ennemis. Nos ennemis, ce sont les intégristes islamistes, ceux qui égorgent les bébés, ceux qui violent les femmes au nom de l'islam, ceux qui veulent nous rendre des milliers d'années en arrière, ce sont nos ennemis. Donc, ceux qui sont en pouvoir maintenant, c'est un régime dictateur, certes, c'est un régime, si vous voulez, un état policier, certes, mais ils sont pas vraiment, vraiment dangereux comme les autres. On ne peut pas enlever ces gens-là et mettre des gens plus dangereux, plus, qui ne comprennent rien du tout, qui parlent avec le couteau et l'épée. Yannès, mettre un touche, il y a deux intercoms. العدو نتاعكم ماهمش هادو الناس اللي قاعدين يسيروا اليوم، هادو الناس اللي قاعدين يسيروا سارت داروا غلطات ما عرفوش يسيروا البلاد، راني معاكم، لازمهم يروحوا راني معاكم، بصح ما نقدروش نحيوهم هما ونجيبوا الذباحين، افهموا حاجة يا ناس، افهموا حاجة، افهموا
نفهموا حاجة، اون بو با اونلفي ان بوفوار بوليسيي بور ميتر ان بوفوار اسلاميك ان بوفوار دو او لي جون بارل افيك لو كوتو اي افيك لي بي اون بو با. اذا ديروا كيما هكذا راحت البلاد. انا مانيش فاهم مانيش مع الترسيدي كيفاش يخرجوا يمانيفيستيو مع الناس هذو ما عرفش بيهم واش راهم يسناو. انا مانيش بيهم واش راح يسناو واش راح يتسناو. وانا نقول لكم باللي راكم ما تجيوش البوار يا جماعه الارسيدي يا جماعه لافافاس. انايا انايا كيما قال واحد اون طونك لايك اون طونك ديموكرات جو فو بيان كو لارسيدي سوا او بوار. Mais il ne peut pas arriver, il ne peut pas. On n'a pas le, les moyens pour mettre le, comment il s'appelle, pour mettre le comment ça, le RCD ou le VFS ou l'MDS ou un parti démocrate au pouvoir, on ne peut pas, on n'a pas les moyens. Si, le, comment y aller au pouvoir? Comment? La meilleure façon d'aller au pouvoir, bien sûr, ce sont les élections. Et si on va aux élections, on va comme, comme on dit, on va perdre les élections. Devant les islamistes, on n'a aucune chance. On n'a aucune chance. Regardez, même si l'ensemble des partis, l'ensemble, MDS, FFS, RCD, Louis Hennon, le Parti des Travailleurs, je ne sais pas quel autre parti qui est démocrate, il y aura un seul parti islamiste, que ce soit Hamza, que je dis Hamas là, ou l'MSP, ou Nahda, je vous jure qu'on n'a aucune chance avec eux. Parce que l'ensemble des gens vont voter pour eux. C'est pour ça qu'on est perdant. On ne peut pas aller jouer un match de football alors qu'on sait qu'on ne s'est pas entraîné, on sait que nos joueurs ne sont pas là. On va pas risquer ce truc, on va pas aller jouer demain alors qu'on n'est pas prêt. C'est pour ça qu'il faudrait réfléchir. Nous, certes, on ne veut pas que ce pouvoir reste en place parce qu'il a détruit le pays, si vous voulez, entre guillemets, détruit parce qu'ils ne savent pas gérer. On veut un État démocratique, on veut un État laïque, on veut, des responsables qui viennent nous gouverner, qui font l'égalité entre la femme et entre l'homme. Tout ça, oui, je suis d'accord avec vous. Dès demain, je veux que ce pouvoir prend forme en Algérie. Dès demain. Mais on ne peut pas. On ne peut pas pour l'instant. Parce que le seul moyen d'aller au pouvoir, c'est les élections. Et dans les élections, on est perdant. Si on va aux élections avec cette carte politique, eh bien, ce sera ou Hems, hein, ou Nahda, les deux partis islamistes qui vont être gagnants. Sauf si le pouvoir va encore truquer les élections, ça c'est autre chose. Ça c'est autre chose. Là, moi je vous dirais que même nous, il ne va pas truquer les élections pour nous mettre, nous, démocrates, au pouvoir. Il va truquer les élections pour mettre soit le FLN, ou soit le RND, ou soit le parti que M. Tebboune voulait édifier. Je ne sais pas comment on l'appelle, ce troisième parti-là qui va être créé. Et ça, ça n'arrangera personne. Parce que l'opposition, parce que les gens qui sont dans la rue, ils ne vont pas accepter. Ils ne vont pas accepter. Donc on a patiné, on est revenu au marche arrière. Voilà. C'est comme on n'a rien fait. C'est comme on n'a rien fait. Donc, si on veut faire vraiment une véritable alternance, comme on dit, hein, il faudrait tout d'abord préparer le terrain. Comme je vous ai dit, il faudrait militer. Au lieu de sortir dans la rue pour dire il faut qu'ils partent tous, non. Il faut que le pouvoir en place, on va militer pour qu'il, au moins, demander à ce pouvoir de, si vous voulez, d'appliquer, si vous voulez, la Constitution, hein, en bonne et due forme. On va militer pour ça. C'est-à-dire, on va demander au pouvoir d'appeler les partis politiques islamistes, hein, les dirigeants, Hamas, Nahda et compagnie. Ils vont venir au ministère de l'Intérieur. On va leur écrire, donner un arrêté, si vous voulez, ou une correspondance officielle, leur demandant de laisser tomber
ces partis politiques, parce que ce ne sont pas des partis politiques, ce sont des partis religieux. Et ça, c'est contraire à la Constitution et c'est contraire aux lois de la République. Je vois, Inès. Je vais continuer en français, parce que je n'ai pas terminé. Donc, s'ils ne veulent pas aller restructurer leur parti, eh bien, on prendra leur dossier, c'est simple. Hein, on prendra leur dossier. Ça, c'est le dossier du MSP, hein, ou de Hamas, ou de Nahda. On le prendra et on le posera sur la table de la justice. Quand il sera sur la table de la justice, qu'est-ce qu'on fait? Eh bien, le ministre de l'Intérieur va demander au tribunal, de dissoudre ces partis-là. Pourquoi les dissoudre? Parce qu'on va lui donner, la Constitution et on va lui dire, écoutez, lisez l'article 42, qu'est-ce qu'il dit? Ces gens-là, ils sont en train d'activer en contradiction avec l'article 42 qui stipule que aucun parti politique ne peut être édifié sur une base religieuse, linguistique, voilà. C'est ça qu'il faudrait leur dire pour que la justice va statuer sur ces trucs-là et va les renvoyer, enfin, il va les dissoudre comme on a fait avec le fils. Dès qu'ils ne seront plus dans la carte politique, il ne reste que les partis démocrates, et bien là, on peut aller au vote avec eux. On peut aller, même si demain le FLN ne sera pas mis au musée, au moins, on essaiera d'aller avec eux il y aurait encore des gens FLNistes, hein, si vous voulez, mais il y aurait des démocrates avec lui. Ça peut... Maintenant, le FLN, qu'est-ce qu'il fait? Le FLN et les gens du pouvoir, ils vont travailler avec les islamistes. Et vous avez vu, toutes les années qui sont passées, avec qui il a travaillé le pouvoir? Avec qui ils ont travaillé? Avec qui? Eh bien, ils ont travaillé avec les islamistes, parce que ça les arrange. Ils ne peuvent pas travailler avec nous. Mais demain, si les islamistes ne seront pas là, ils sont obligés que nous serons avec eux. Ils seront obligés. Et après, on verra, petit à petit, en fait, dégager les gens qui instrumentalisent, comme on dit, le passé révolutionnaire à des fins politiques. Ils ne resteront que les démocrates, hein, les démocrates et les républicains. C'est eux qui vont former le gouvernement. Et là, on va sortir de ce pétrin ou de ce tunnel que nous avons rentré depuis 62. Je vais aller parler en langage algérien pour qu'ils comprennent les gens. شوفوا الحل الوحيد يا ناس الحل الوحيد يا ناس الا تسمعوا فيا الحل الوحيد واش نديرو باش نخرجوا في الزقاق نعيطوا لازم يروحوا كاع وما نعرفوش هذه راهي ما توصلش خلاص باش نروحوا ثاني للانتخابات راهي ما توصلش خلاص خاطرش الانتخابات ماهيش في صالحنا حنايا لي ريبوبليكان ماهيش في صالحنا حنايا الديمقراطيين ماهيش في صالحنا حنايا اللايكيين هذه هي في صالح من لو كان نروحوا للانتخابات تكون في صالح بوفوار ولا في صالح الاسلاميين وهما في زوج يتفاهموا علينا حنايا ويبقاو هما ديما في السلطه وحنايا ما عادش نكونوا دونك واش نديرو لازمنا اون فا ميليتي حنايا العلمانيين حنايا الديمقراطيين حنايا اللي نحبوا نديروا جزائر حره جزائر ديمقراطيه جزائر وين فيها المساواه بين الرجل وبين المراه جزائر اللي تهز الناس اللي ما تخدمش اون شارج جزائر اللي تمد الناس اللي يقعدوا مساكن ما عندهمش باش يسلكوا التريسيتي نتاعهم ولا الماء نتاعهم ولا منا الدوله تخلص لهم هذه هي الدوله اللي حبينا نديروها حنايا هذه وقتاش نديروها حنايا كي نحكموا نضغطوا على الناس اللي راهم في الحكم واش نقول لهم ونقول لهم يا ناس من فضلكم هزوا الملف نتاع الاسلاميين وديوه قدام العداله وحطوه قدام العداله كي ضرب قدام العداله واش نديروا نجيبوك ساعة الدستور ونعطيوه للتريبيونال نعطيوه للمحكمة ونقول لهم يا ودي احنا نحبوا هاد لي بارتي هادو يسون ريستركتوري يروحوا يعاودوا لي بارتي هادو ينحيوا هذه تاع الاسلام ويديروا دي بارتي بوليتيك هذا ما كان اذا ما حبوش نطلبوا من العدالة تنحيهم قال اخويا كيما الفيس يوليو نحلوهم كيما الفيس تبقى للقانون ماذا بينا حنا لا فلان يروح ولا لا يروح مش لو كان ما يروحوش ماهوش مشكل نقدر نروح معاهم في الانتخابات او موان
حتى لو كان يجيبوا هما حمر يعني يجيبوا الاغلبيه بالسرقه ونقولوا بالترافيك معليش معليش مبصح راح نكونوا معاهم قولوا باش تكون معاهم حمص وتكون معاهم النهضه وتكون معاهم هذو الاسلاميين الذباحين هذو يكونوا معاهم هما لا نكونوا معاهم حنايا وحنايا الساعه نكونوا لوبوزيسيون وحبوا يديروا هذيك الحبس يحبوا يديروا هذيك الحبس حتى ان شاء الله يجي النهار وين يجيب لنا ربي رئيس اللي فريمون يحب الجزائر يخرجها من هذا الطغيان هذا اللي رانا فيه يخرجها من الازمه اللي رانا فيها وموا يجي ان ديموكراتيك الساعه يكون رئيس ومن بعد الناس كل تتبعك الساعه ونحكموا الحكم حنايا ونبداو نرجعوا الجزائر كي فرنسا ونرجعوا الجزائر كي المانيا ونرجعوا الجزائر كي الاوروب ونرجعوا الجزائر كي الامريكان ونرجعوا الجزائر كيما البلدان الحديثه مي دركا ما يقبلولكمش الناس اللي في البوفوار ما يقبلولكمش حتى لو كانوا يترافيكيو راني قلت لكم لو كانوا نروحوا دركا للانتخابات احنا رحنا للانتخابات هيا نجعلوها غدوه نروحوا للانتخابات يعني تحسبوا نتوما بلي لارسيدي هو راح يخرج يا جماعه انا حبيت لارسيدي يخرج مي ما يخرج لارسيدي راه كثر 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 يدي الاغلبيه في تيزي وزو يدي الاغلبيه في بجايه يدي الاغلبيه في بويره وهذه اقليه تسمى اقليه 46 ولايه كاملين يفوتيو مع الاسلاميين معليش نقولوا بلي البوفوار راح يترافيكي لي زيليكسيون يا سيدي وانا ثاني نترافيكي لي زيليكسيون باش ما يكونوش الدباحين هذو شكون راح يخرج راح يخرج لا فلان ويخرج لا ندي كيما بكري ولا هذا الحزب اللي راح يديروه جديد هذا نداء الامه ولا نداء الوطن ولا ما عرفتش كيفاش يسموه هذا راح يخرجونا ارندي ثالث راح يعطيو له اللي هو الاغلبيه والاخرين شكون يكونوا من بعد راح نكونوا حنايا محال باش نكونوا حنايا معاه راح نخليو الاسلاميين بالعاني راح يخليهم بالعاني باش يقولوا الناس هاي ديمقراطيه وهاي ما يخليوناش حنايا حنا ما يخليوناش مبصح لو كان نحيو علينا بالاسلاميست هما العدو نتاع الاول نحيو ما نديروش كيما الغلطه اللي دارتها الجزائر الغلطه اللي درناها حنايا في التسعيه في قبل الثوره نورمالمون نخرجوا العرب هما الاولين ماهوش نخرجوا فرنسا هاي الغلطه وين هي العرب هما اللي دخلوا علينا الاولين هما اللي كانوا كنا نخرجوهم يروحوا بعدوا علينا حنا غلطنا رحنا خرجنا فرنسا اللي جات بنات الجزائر وجات قرات الناس ومن هنا خرجناهم هما الاولين وخلاو الاخرين بقاو اليوم ما يحبوش يستعرفوا بنا ويقولوا لنا انتم راكم ماكمش هنايا وما تعرفوش باللغه نتاعكم وما نستعرفوش بالتمازيغ وما شفتوا الغلطه وين هي دونك دوكا ما نديروش الغلطه هذه نفس الغلطه دوكا واش نديرو نبداو الساعه نروحوا مع البوفوار قال خويا حنا نحينا الناس هذو هاد الناس هذو ما عندهمش حق يكونوا حمص ولا حماس ما عندهاش حق تكون خطره القانون يمنحها القانون يمنحها وما تنجمش تكون في واش يقولوا في الخريطه السياسيه كي تنحاو علينا هذو الحمد لله نبقاو ساعة مع البوفوار هو اللي مازال يهضر بالثوره ومازال من هنا يجي نهار وين الشعب بعد يولي يفيق يقول واحد بسياسي محمد تامن دوك 50 سنه وانت تهضر لي بهذا حتى نحلوا لي زارشيف ونجيبوا لي كران وتحيي الجزائر هذه كل ما كلمه تشرب دروك نحبوا قال اخويا عطينا المفيد الوقت هذاك الشعب يفيق باللي راهم قاعدين يهفوا فيهم يوليو ينتخبوا على الديمقراطيين ويجيب لنا رئيس ديمقراطي ان شاء الله كاين شرب العالمين ومن بعد ساعه على دروات ساعه على غوش ساعه السونتر ساعه على دروات ساعه على غوش ساعه السونتر والبلاد تنطلق وتروح تولي يولي بلد كما قال واحد ان بي مودرن مي هكا راه ما عندنا اوكين شونس يا ناس هكذا لو كان نديرو كيما هكا رانا رايحين للتسعينات وحنا داخلين في التسعينات وديجا رانا بعد في التسعينات دوك اليوم بعد رانا في التسعينات هو على هذا قلت ننسى دوك النهارات كان واحد عيطو ريزو وسيله والله ما عرف واش هو كتبت لها لتحت قلت لها مدام هي اللي حاكمه الاخر قلت لها ما نخرجوش نهار الجمعه نهار الجمعه راهم الاسلاميين اللي يخرجوا علاش يديروا بالجمعه علاش بوركوا باسكو على بالهم باللي الناس تخرج من المساجد وكي تخرج من المساجد هما الغاشي حنا ماناش الغاشي حنا البوبل حنايا الشعب كلمت لي هي كتبت لي قالت لي نو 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 نخرجوا نهار الجمعه باسكو حنا البوبل غلطه يا مدام ما كاينش كي البوبل انت يا اقليه انت يا اقليه يا مدام انا ثاني اقليه انا ما كاينش الناس انا كنقول ديجا دوكا بعد نقول انا علماني الناس كلهم ينعلوا فيا الناس كلهم ينعلوا فيا قلت واش العلماني هذا اللي يحب يجيب لنا كيما قال واحد يديرنا كي فرنسا هذا السيد هذا
وهذا الناس هذو مساكن لا غالب عليهم شوف كيحبوا يخيروا كاش مكان كوستيم ولا كاش حاجه كرافات ولا كاش حاجه يقول يا خويا انا تاع فرنسا البري نتاعها 10 خطرات اكثر من البري نتاع الجزائر ولا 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 حاجه جبتها من تونس ولا جبتها من المغرب ولا جبتها يحبوا الا حوايج فرنسا حتى الدواء كي تقول الدواء تاع فرنسا البري نتاعو 10 خطرات اكثر من الاخر كي تقول اليوم لهالناس هذو اللي قاعدين يسبوا في فرنسا قاعدين يسبوا فيه لو كان تقول له يرحم والديك شكون هي البلاد لو كان بعد كده تحب تعيش فيها يقول لك فرنسا يقول لك فرنسا لا لا يا خويا لا لا انت اخي الاسلامي انت اين ديك السعوديه اه يقول لك مين مجنون مين انت سبا با انت ولا كيفاش لا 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 ما نروحش للسعوديه ها آه يروحوا لافغانستان لا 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 ها آه اخويا روح لفرنسا انا ومن فرنسا يقول لك روح للانجليز ومن الانجليز روح لكندا روحوا تشوفوا ترى هما ديكم لي فيزا منين يطلبوا فيهم روحوا تشوفوا ترى تلقاو 99.99% تاع لي فيزا كاملين يروحوا للقنصليه في فرنسا خاطرش الناس هادو مساكن ما على بالهم واش قاعدين يديروا والله لا على بالهم واش قاعدين يديروا كما قال واحد ما على باليش انايا يا منا يحبوا يكونوا ديمقراط واش يقولوا يكونوا يروحوا يعيشوا في فرنسا ويا منا يسبوا في فرنسا بكر. انا شفت ناس اليوم خاوتنا هم عايشين في فرنسا وما حبيناش نكتبوا بهم نديروا بهم مشاكل عايشين في فرنسا ويسب في فرنسا واش تخموا هذا الحاجه جاب ربي الفرنسيس مساكن لا غالب ما يقراوش العربيه وما يعرفوش العربيه وما يعرفوش شي انا كي نهضر كيما هكا ديجا لازم يروحوا يجيبوا كاش واحد يترجم زيلهم ما على بالهمش والله يا ناس والله ناس عندهم اللجوء السياسي طلبوا اللجوء السياسي يعني كون شو اللجوء السياسي يعني يطلبوا من فرنسا تحميهم من الجزائر ويسبوا في فرنسا بالمقلوب ويسبوا في فرنسا بالمقلوب اليوم يتهموا في فرنسا يقول لك انت اللي تسيري في الجزائر هما راهم يكذبوا هما راهم يكذبوا سي سون دي مونتور بوكوا سي سون دي مونتور خاطر كون جات فرنسا اللي راهي تسير في الجزائر الجزائر تكون في هذه الوضعيه اللي راهي فيها لو كان جات فرنسا هي اللي راهي تسير في الجزائر نضلوا نضربوا على الحليب لو كان جات فرنسا اللي راهي تسير في الجزائر نضلوا نضربوا على الماء وما كانش في الشتاء والماء ما كانش لو كان جات فرنسا هي اللي تسير في الجزائر كي تا الشتاء يصب الثلج ومنها الارض هي تخرج مي نو يا جماعه لو كان جات فرنسا هي تسير في الجزائر راهي كي فرنسا راهي لاباس عليها دونك هذه نتاع فرنسا هذه راهو كيما صرات للناس اخرين انا نعرف ناس مسؤولين كبار مسؤولين كبار في الدوله ما يخليو ما يبقيو لفرنسا واليوم راهم عايشين في فرنسا وراهم شراو دي فيلا في لي شونزيليزي وخرين شراو في دي فيلا في كل بلدان تاع فرنسا ونعرفوهم واحد بواحد ولو كان نجبد لكم ضربك واش كانوا يسبوا في فرنسا واش كانوا العدو وفرنسا اللي فيها وفرنسا اللي فيها وما نعرفوش الوغ كي كانوا يسبوا بعد ولادهم ديجا يقراو الهيت ولادهم اليوم راهم اطباء ولادهم اليوم راهم سيدي سي سون دي بروفيسيونيل دو لا سونتي راهم ماهوش غير طبيب برك راهو بروفيسيونيل منين هذا من واش يقولوا من لجينيفاسيتي نتاع لا سوربون ونتاع اللي قراو فيها ولادهم ويجينا اللي كنت يتمسخر بيك يقول لك اوا فرنسا هذه ما اوا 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 هذو هذو ولاد الحركه هذو راهو كذا دونك يا جماعه لازم نفهموا حاجه ونزيد نعاود لكم بعد ان شاء الله ثاني نطر فيديو باش نتكلموا على الحراك هذا رانا ما نروحوش بعيد الحراك هذا راح يوصلنا للخراب والناس كي عاد كانوا اخرين دوك نجيكم بعد عليهم الجماعه هذو اللي يحبوا يفلقوا البلاد علاش نقول لكم انا علاش يحبوا يفلقوا البلاد من بعد في لا فيديو الجايه نجي نتكلم لكم على الناس هذو اللي راهم في الخارج ويحبوا يفلقوا البلاد يحبوا يقول لك تقسم البلاد تروح ما نحبسوش انا نقول لكم علاش باسكو عندهم هدف والهدف نقول لكم بعد نقول لكم بعد في الفيديو الجاي ان شاء الله وشوفوا نتوما وميزوا وقولوا صح عنده الحق ولا لا دونك انا واش نقول لكم خذوا رايي خليونا من هذا هذا لي مانيفيستاسيون راه ما يجيبوا والو لي مانيفيستاسيون اللي ولاو يعيطوا على سيادهم الجيش الوطني الشعبي والمخابرات ولاد الرجال الفحولة يعيطوا لهم بلي ارهابيين ادركوا الارهابيين هما وانتم تتبعوا فيهم والله غير عيب عليكم والله غير عيب عليكم
نتوما بورتون قاريين وتعرفوا وتشوفوا تهضروا مخابرات ارهابيه. علاش مخابرات ارهابيه؟ باسكو واحد شكا قالهم باللي ضربوني في الكوميساريا ولا ضربوني في الثكنه ولا صار واحد ضرب واحد ولينا كل ارهابيين. مين على الشيطان يا ناس؟ على الشيطان في كل بلاصه يصراو مشاكل. اذا واحد راح ضرب ولا حقر واحد ولا شرطي ضرب واحد الدوله عمرو ما قالت له دير كيما هكا. وعطيتكم قدام خاطر نعطيكم الامثله. انا يا صحفي لو كان نروح دركا نشوف كيما ندير حاجه اللي خارجه الطريق الجورنال تاعي الجورنال اللي نخدم به ما نجموش نقول له بلي راك انت هو. ما نجمش نفوز اتاكيت لابريس كامله باسكو انا ما خدمتش خدمتي. حتى السيد هذا العسكري هذا ولا جو سي با ولا البوليسي هذا ولا الجدرمي هذا اللي حقر واحد ولا دار واحد حنا ماناش معاه على كل حال. مي ما نجموش نروحوا هنايا الناس اللي حاربت الارهاب والناس اللي مدت عمرها كما قال واحد باش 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 تخلي الجزائر واقفه نروحوا اليوم نتبع انايا فلان وفلتان يقول لك مخابرات ارهابيه. على بالكم على واش؟ خاطرش على بالهم باللي ما تنجمش طيح الجزائر طونكو مازالت لي فور سيكوريتي مازالوا واقفين. على بالهم هما اللي صاف اي سي بور سا اي سي بور سا كو كيما قلت لكم راهم ما يحبوش هذه هما يحبوا يطيحوا الجزائر. بوركوا؟ باسكو على بالهم باللي كي طيح الجزائر ها على بالهم باللي كي طيح الجزائر راهو ما طيحش طونكو هذو واقفين القوات الامن مازالت واقفه ما طيحش والله ما طيح. مي اذا طاحت غدوه اذا طاحوا غدوه القوات الامن فشلوا وطاحوا راحت البلاد يا ناس راحت البلاد يا ناس. وحنا ما نتمناوش هالشي هذا ما نتمناوش الشي هذا وما نحبوش ان شاء الله هالشي هذا يكون خلاص خلاص. اون في با اون في با حنا نحبوا الدوله نتاعنا تبقى بالجيش نتاعها تبقى قويه بكلش نتاعها. سي بور سا كو نقول لكم ما تسمعوا لهمش ونولي من بعد باش من بعد نعطي لكم علاش الناس هذو اللي راهم اليوم هربوا من الجزائر واليوم راهم يحبوا يطيحوا الجزائر. وكيفاش يحبوا يطيحوها؟ يحبوا يضربوا قوات الامن هما خاطرش راهي على بالهم باللي كي تحب تطيح انت كاش دار ولا منا اضرب لها الساس يطيح. ما تجيش من فوق باسكو من فوق تطيح السانكيام ايطاج تطيح الكاتريام ايطاج تطيح تروازيام ايطاج باش من بعد تجي. مي كي تحب تضربها تطيح في الخطره تروح للساس ها تضربو يطيح يطيح كلشي. هكذاك هما حبوا يطيحوا الجيش باسكو على بالهم بلي الجيش هو اللي حاكم الجزائر. اتو تالور. Yeah, yeah.